یکی از عامل‌هایی که امروز مسئولین شبکه‌های برق در سر وقت اطلاع نرسانیدن به ساکنان، یعنی قد می‌گردد قوای برق یا که مثلا به واسطه اخبار عامه نرسانیدن، همین در چی می‌بینید؟ چرا امروز به طور باید شاید برای مردم اطلاع نمیدن؟ من فکر می‌کنم که اگر در هر زمان برای مردم اطلاع رسانیم، مردم این چیزا خوب درک میکنن، حالت واقعی رو میفهمند و امروز سر صداهایی که لیمیت در شهر دوشنبه جاری شده است، این چیزها از ذهنشون زدوده میشود و حالت واقعی که امروز نارسایی برق است یا بر زیاد استفاده بردن برق است، شاید تا اندازه توان فهمند که حالت چگونه است. در همین باره میخواستم نظر شما را فهمم. درست است. تا جای ما معلومات داریم تمام مراجعات شهروندان، تمام مثلا سوالهایی که وابسته به تامینات برق به میان میبیاد، ما در خود شبکه‌های برقی شهر دوشنبه خیلی که میدونیم شبکه‌های برقی شهر دوشنبه عبارت از 4 شبکه‌های برقی ناحیه‌های شهر دوشنبه است و در هر یک ناحیه مثلا خدمات علاقه با اپراتور علاقه‌چی علاقه وابسته کرده شده است و در اونجا تمام درخواست‌ها، تمام مثلا صدمه‌هایی که به میان میاد توسط من این تلفن‌ها با تنظیمگران فوری تنظیمگری شبکه‌های برقی رسانده میشوند. ولی در خصوص اونایی که مثلا برخی از راهبران با واسطه اخبار عمومی مثلا معلومات ها رو پیشنهاد نکردن، سری وقت مثلا نمیکنن یا که حالت واقعی رو شرح ندادن، دایر به این مسئله راست دیگه من نمیدونم کدام راهبر مثلا این حالت به وقوع آورده است و تا جایی که ما میدونیم کدام مراجعاتی که از طرف کدام مثلا واسطه اخبار عمومی نسبت ما شده باشد، ما سری وقت پاسخ خود را گفتیم. در همین شب و روز مثلا برخی مردم از محدودیت و یا لیمیت برق حرف میزنن. آیا واقعا در شهر دوشنبه لیمیت برق جاری شده است و یا اینکه حالت‌های تکنیکی و یا که مثلا حالت‌های صدمه‌ای بیشتر رخ میدهند؟ در شهر دوشنبه در همین شب و روز لیمیت برق اصلا وجود ندارد و این چیزی که امروز در بعضی رسانه‌ها علاقه هنگامه‌سازی کرده ایستادند که گویا که در شهر دوشنبه لیمیت برق جاری شده است، کاملا این معلوماتی نادرست است. درست است که خراجات شبانه روزی نیروی برق یک باره به مراتب افزوده است و همین حالت‌های بعضی حالت‌های صدمه‌ای رو به میان آورده است و همین سربوری که در زیرزگاه برقی به عمل می‌آید یا این در زیرزگاه ترانسفورماتوری به عمل می‌آید یا در این خط‌های تقسیمات انتقال برق به عمل می‌آید، ما به طوری مثلا به دیگر سمت از دیگر سمت مثلا از سربوری آزاد کردن، از دیگر منبع با برق تامین کردن، حالت‌های وصل تغییر دهی و حالت‌های مثلا از دیگر منبع تامینات برق رو براه می‌اندازیم. این حالت‌ها چخیلی که ما گفتیم وقت رو طلب می‌نماید. من گناهی می‌دونم شبانه روزهای اخیر خدشه‌ای برق نیست، زود در شهر دوشنبه در برخی منطقه‌ها به نظر می‌رسد. خب از نگاه شما سبب همین در چی است؟ فرسوده گشتن برخی تجهیزات و یا برزیاد استفاده نمودن نیروی برق در خانه و کارخانه؟ دوام یک هفته اخیر استفاده برای نیروی برق در حدود شهر دوشنبه به مراتب زیاد گشت و قریب که به اندازه از 17 تا 19 تا 20 میلیون کیلووات ساعت هم آماده رسید. این بسیار یک نشان‌دهنده بلند است، زیرا که در وقتی یک باره زیاد گردیدن استفاده برای نیروی برق تمام تجهیزات‌های برقی ما نیز در یک حالت ناگوار قرار می‌گیرند و این استثنا نیست که بعضی ایستگاه‌های ترانسفورماتوری ما، بعضی زیرایستگاه‌های برقی ما در حالت سربوری قرار می‌گیرند. از این لحاظ از طرف اهالی یگانه خواهشی که امروز وابسته به شرایط به میان آمده مدنیت صرفه‌کارانه، عاقلانه، ثمرناک استفاده بردن نیروی برق رو در هر یک خاندان راه اندازی نمایند. تا جای اطلاع داریم سنه 1 مارس سال روان نیروی برق و گرمی در اکثر منطقه های شهر دوشنبه به یک بارگی قطع گردید. خب در همین زمینه سبب حالت به عمل آمده را میخواستم شما شرح میدادید. تاریخ 1 مارس سال جاری تقریبا ساعت 11:10 در سیستم انرژتیکی کشورمون در خطهای بلند شدت ماگسترالی جمهوریوی صدمه‌های برقی به عمل آمدگی بود. از همین لحاظ در جریان به عمل آمدن من این صدمه بلند شدت برقی در خطهای سیستموی جمهوریوی انتقال نیروی برق به شهر دوشنبه در یک مهلت معین قطع گردید. و چخیلی که همگان میدونند تقریبا در فاصله از 1.5 تا 2 ساعت انتقال نیروی برق به شهر دوشنبه باز از سر نو برآمده شد و در همین اثنا همه زیرایستگاه‌های برقی شهر دوشنبه
як ба як зери шиддат қарор дода шуд. пайвастшавии ҳамин нерӯи умуман гармӣ ба барқ чӣ алоқамандӣ дорад? зеро масалан дирӯз бо қат гаридани якбора нерӯи барқ интиқоли нерӯи гармӣ низ дар биноҳои баландошона ва умуман дар тамоми корхонаҳо ҳам қат гардид. нерӯи гармӣ вобастагӣ ба барқ дорад ки бинобар сабаби бо пуррагӣ таъмин кардани биноҳои баландошона пойгоҳҳои насосӣ ба кор дароварда мешаванд. аз сабабе ки барқ хомӯш карда мешавад биноҳо аз гармӣ бегармӣ мемонанд. бале хуб ҳолат имрӯз дар кадом ҳолат қарор дорад? масалан аз дирӯз дар бархи минтақаҳои шаҳр аллакай бе нерӯи гармӣ мондан. сабаби ин дар чӣ аст ҳозир? хеле ки қайд кардем сабаби техникӣ ҳастай вақт муайян талаб мекунад ки барои пайваст кардани биноу иншоотҳо бо нерӯи гармӣ бо қувваи барқ лозим меояд ки насосҳоро мо дар муҳлати муайян гарида пайваст кунем ба кор андоза ба кор дароварда шаванд. бархе сокинон аз он нигаронӣ мекунанд ки қубурҳои гармидиҳие ки дар хона ҳастанд гарм танзим кунанд ба пуррагӣ гарм намешавад. сабаби асосии ҳамин дар чи аст ва ин кор дар зиммаи худи шабакаҳои гармидиҳӣ аст ва ё дигар сохторҳо ва ё худи соҳибмулк ки то ҳанӯз системаҳо ба пуррагӣ дар хонаҳо корхонаҳои онҳо гарм шавад ва аз нерӯи барқ кам истифода баранд. мувофиқи ойномаи муассиса хизматрасиниҳо қайд карда шудааст ки қубурҳое ки дар тавозуни муассиса мебошанд оиқбандӣ карда шуданд бо пуррагӣ аз элеватор танзимкунӣ ба пуррагӣ таъмир бароварда шудааст. инчунин қубурҳое ки дар таҳхонаҳои бино ва қубурҳое ки дар дохили бино ҳастанд ин аз тарафи соҳибмулкон оиқбандӣ карда мешаванд барои гармии дуруст дар батарияҳо ба хона равона кардан. ҳамин корҳоро бояд ба анҷом расонида шавад ки хона ба пуррагӣ гарм шавад. хуб дар ҳолате ки масалан ба пуррагӣ гарм намешаванд ё ки нисфи анамон ба истилоҳ батареяҳое ки гуфтанд нисфаш гарм аст нисфаш ина чӣ бояд кунанд? худи соҳибмулкон бояд чораандешӣ кунанд пеш аз мавсими сармо омадан ё ки қабул кардани нерӯи гармӣ? аз тарафи соҳибмулкон қоидаи хизматрасонӣ бояд ки ҳар сол мувофиқи системаи отопленӣ гармидиҳии биноҳо бояд тоза карда шавад ки дар зимистони оянда хонаам батария ба пуррагӣ гарм шавад ки дар дохили батареяҳо лоиқа ҷамъ мешавад. аз ҳамон хотир батария қисман гарм мешавад қисманаш гарм намешавад. ҳамин хоҳиш карда мешавад аз сокинон ки дар фасли тобистон ҳамин корҳоро ба анҷом расонанд. дар ҳамин шаб рӯзе ки масалан мардум бисёр эҳтиёҷ ва ниёз дорад ба нерӯи гармӣ дар хонаҳои худ дар шаҳраку ноҳия умуман дар ҳамин 4 ноҳияи шаҳри Душанбе аз ҷониби шумо мутахассисон ва умуман намояндаҳо таъин гардидааст ки дар ҳолати садамаӣ ё дар ҳолати қат гаридани нерӯи гармӣ онҳо муроҷиат кунанд. муассиса дар 4 ноҳияи шаҳри Душанбе 5 минтақаи гармидиҳӣ хизматрасонӣ ташкил шудааст. шабонаразӣ ва инчунин дар худи муассиса хадамоти садамӣ диспетчерӣ барои дархости шаҳрвандон кор ва фаъолият мекунад. ташаккур аз шумо барои изҳори андеша.